فرشتیو، تساں ساری زندگی جیڑھے بندے نال گزاری اے، ہوں بندے دی قبر تے ونڄ کھڑو۔ اللہ سئیاں کیا کرݨے؟ میرا کریم فرمیندے، سبحانی، ہللانی، کبرانی، الی یوم القیامہ، ترے ݙیہاڑاں نہ، اٹھ ݙیہاڑاں نہ، چلھیے تک نہ، سال تک تے ٻارھے تک نہ، چوکھا دیر گھروں تے پروں کھڑے۔ اللہ فرمیندے، میݙی رحمت دی کوئی حد کائنی، تساں قیامت تک پڑھدے رہو، میں اللہ رحمت وسیندا رہساں۔ قیامت تک کھڑے پڑھو۔ لوگ تاں آہدن کیہیں ٻارھے، کیہاں یارھاں، کیہیں جمعراتیں تے کیہیں چلھیے۔ اللہ فرمیندے، قیامت تک اجازت ہے، کھڑے پڑھو ایں بندے دی قبر تے۔ اللہ سئیاں، اساں پاک، ساݙی زبان ہی پاک، تے جیندی تعریف کھڑے کریندوں او ہی پاک۔ اساں جیڑھا کجھ پڑھوں، اے کروں کیݙے، ایندا ثواب کیکوں ملسے؟ میݙا کریم فرمیندے، میں کریم جو ہاں، الیس اللہ باحکم الحاکمین، فتبارک اللہ احسن الخالقین۔ میں خالق وی ہاں، میں مالک وی ہاں، میں ایہو کجھ آکھ ݙیواں اوندی ذات دی بارگاہ اچ، لڄپالا، توں وݙا کریم ہئیں، میں تاں ایہو کجھ آہداں، وݨ دی ماکھی تیݙی، ساری راکھی تیݙی، سوجھلا وی تیݙا، چندر تارے تیݙے، ساریاں شئیں تیݙیاں شئیں، سوہݨا سئیں کوڑ نئیں، سارے کملے تیݙے، سارے نعرے تیݙے۔ سبحان اللہ۔ توں علی کل شیء قدیر رب ہئیں، لا شریک ہئیں، سمیع بصیر رب ہئیں، عالم الغیب ہئیں، ذات بے عیب ہئیں، وہندے دریاویں تے وہندے دھارے تیݙے۔ وݨ دی ماکھی تیݙی۔ جیڑھے خوش ٻیٹھے وے نا، ذرا زور ݙے آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ سارا کجھ توں ہئیں، مالک ہی ہئیں، ایندا ثواب اساں کیݙے کروں؟ ہݨ ایصال ثواب دا ثبوت ہئی۔ میݙا کریم فرمیندے، اے فرشتیو، کہیں پاسے نئیں کرݨا، قیامت تک جیڑھا کجھ پڑھو کھڑے، سارے دا سارا واکتبوہ لعبدی، جیندی قبر تے کھڑے وے، ہیندے نامہ اعمال دے وچ لکھوائی آؤ۔ سارا کجھ پڑھݨ تہاݙا کم اے، بندے دے گناہ معاف کرݨ میں رب دا کم اے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، کوئی آکھیا تے نعرۂ حیدری، حیدری۔ دل ٹھردا پیا کائنا؟ آواز سارے کوں سمجھ نہیں پئی۔ جی۔ ماشاءاللہ، ساؤنڈ والا بڑا اعلیٰ۔ میں چوتھی دفعہ آندا پیا، ہوندا ایہو ہے۔ ایکوں سمجھ ہی کھڑی جو تقریر دے ویلے کیویں چلاوݨے تے نعت دے ویلے کیویں چلاوݨے۔ ذرا ذوق نال آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ کئی ݙینہاں عربی لجپال دی مٹھی حدیث تیرے سامݨے پیش پیا کرنا۔ سرکار مدینے پاک اصحاب صفہ ہک، جیڑھے پاسوں حضور دے روضہ مقدس کوں دروازہ ہے نا، ہوں پاسے کنوں ہک ایویں چبوترا ہے۔ دوست کوئی ڳئے ہوسن مدینے پاک، لوہے دی گرل لڳی ہوئی تے تھوڑا جیہا اچا ہے، او 1 فٹ 1.5 فٹ جتی۔ اے او پاک مقدس جا ہے، جیڑھی جا تے حضور ٻہہ تے غریب تے یتیم صحابہ کوں محمد عربی درس قرآن پڑھیندے۔ او جا ہے۔ اگر کوئی نہیں ڳیا تاں میں دعا منگدا، اللہ ایں محفل دے صدقے حضور دے روضے دی زیارت نصیب چا کرے۔ عربی لجپال میں درس ٻیٹھے ݙیندن صحابہ کرام کوں۔ غریب وی ہن، یتیم وی ہن۔ معلوم تھیندے درسیں دے اندر غریب یتیم طالب اڄ دے نہیں، نبی سئیں دے دور دے پئے آندے۔ اے درس وی اڄ دے نہیں، حضور دے دور دے۔ یتیم، غریب، بے وارث، جنہاں کوئی نہ ہووے، او نہیں داخل آن تھیندا ہا۔ حضور میں درس ݙیندے ٻیٹھن۔ سرکار جیڑھے درس پڑھیندے ہن، حضور کݙہیں ٻہندے نہ ہن، اٹھدے ہی نہ ہن۔ جے جیڑھا کوئی بندہ آ ونڄے ہا، جے تئیں درس مکدا نہ ہا، سرکار نہ اٹھدے ہا۔ حضور دی اچانک ایویں نگاہ پئی ہے، سرکار نے ݙٹھے ہک ٻڈھڑی ہے، ہتھ دے وچ عصا ہے، شودی کھڑ نہیں سڳدی، ڈھے پوندی ہے، ول اٹھی کھڑدی ہے۔ سرکار کݙہیں ایویں نہ کیتا ہانے، درس کوں چھوڑن ہا، اٹھی تے ونڄن ہا۔ سئیں ݙٹھے کمزور ہے، اماں ہے، ٻڈھڑی ہے۔ حضور ٻڈھڑیں دی وݙی عزت کریندے ہن۔ چٹی ݙاڑھی والے بزرگ دا حضور وݙا لحاظ کریندے ہن۔ اللہ دی قسم ہے، سرکار فرمائے، میݙا نوکر بلال، آہدے جی لجپال، فرمائے درس بند کرو، ایویں ٹردا ونڄ، اماں کنوں پچھ، اے آہدی کیا ہے؟ پہلے ہوندی سݨدے ہیں، بعد وچ قرآن پڑھیندے ہیں۔ حضرت بلال آہدے میں ٹر ڳیا۔ اماں کھڑی ہے، ہتھ دے وچ عصا ہے۔ سئیں فرمائے، اماں، میکوں عربی لجپال بھیڄے، آئی کیا کرݨے، کوئی شے منگدی، کوئی مسئلہ پچھدی یا کوئی سوال ہئی، لیکن بی بی الیندی نہیں۔ حضرت بلال وت پچھے، بی بی چپ ہے۔ جیڑھے تریجھی دفعہ پچھے، بی بی ٻیا کوئی جواب نہیں ݙتا۔ رو تے آہدے، محمد عربی دا بلال، کئی عرصہ گزر ڳئے، حضور دی سک دے اندر، حضرت عیسیٰ علیہ السلام دے دور دے اندر، میں دعا منگویندے منگویندے میݙی عمر 600 سال کوں پہنچ ڳئی ہے۔ میں ہݨ منتاں منیندے سئیں دی زیارت کرݨ آئی ہاں۔ میں تیݙے نال نمی الیندی، جے الیساں تاں سئیں دے نال الیساں۔ حضرت بلال آہدے میں بھڄ ڳیا۔ آقا، او ٻڈھڑی میݙے نال نہیں الیندی، او تہاݙے نال الاوݨ چاہندی ہے۔ سئیں فرمائے، آ توں وی رلے ڄل۔ حضور خود اٹھی تے او اماں دے قریب ڳئے۔ جیڑھے سئیں قریب ڳئے، او ایویں ݙوہیں ہتھ اڳوں تے کیتے سے، حضور دے متھے کوں پیار ݙتے سے۔ آقا، میݙی 100 سال عمر ہئی، حضرت عیسیٰ علیہ السلام تقریر کھڑے کریندے ہن، میں اتھائیں اللہ دے نبی کنوں دعا منگی وئی ہئی۔ او میرا کریم، دعا منگو، اللہ میکوں او تئیں موت نہ ݙیوے، جے تئیں محمد عربی دی زیارت نہ کراں۔ ہݨ تہاݙی زیارت نصیب تھی پئی ہے۔ ہوں جیڑھے منگیا ہم عیسیٰ علیہ السلام کنوں، عربیا، عیسیٰ علیہ السلام وی تیں محمد دے در دا منگتا ہے۔ ہݨ تہاݙی بارگاہ وچ میں کجھ سوال کریندی ہاں، جے منیج پووے تاں الاواں، ورنہ الاواں نہ۔ حضور فرمائے، اماں، میں محمد کوں ٻڈھڑے نال بڑا پیار ہے، توں منگدی ڄل، میں محمد کوں ݙیندا ڄلاں۔ منگ تاں سہی۔ لائیو ٹیلی کاسٹ چلائیں۔ سمنی بڑے پہاڑ دے جملے۔ عربی لجپال جیڑھے فرمائے، اماں منگ، دل فراغ تھی ڳئے۔ لائیو چلائیں۔ مونجھ ٹل ڳئی ہے، آثار سفر ختم تھی ڳئے۔ ایویں ہتھ جوڑے، آقا، ٻیا کجھ نہیں منگدی، اللہ ڄاݨے بقایا چوکھی زندگی رہ ڳئی ہے۔ میں منت کریندی ہاں، بقایا زندگی جیڑھی بچی ودی ہے، میکوں اپݨے در دی نوکراݨی رکھ گھنو۔ اڄ کنوں بعد میں تہاݙے در دیاں ٻہاریاں ݙیساں، تہاݙے نبوت والے کپڑے دھویساں، روٹی چا ݙیساں، پاݨی بھر ݙیساں۔ ایہا نوکری تاں قبول فرماؤ چا۔ عربی لجپال وی ݙٹھے، نال ہک ٻچہ ہے۔ حضور فرمائے، اماں، اے ٻال؟ عرض کریندی، آقا، میݙا ایہو ہک پتر ہے، اے کتھ ودا رلسے؟ میݙی منت ایہا منو چا، میں تہاݙے گھر دی نوکراݨی، میݙا پتر تہاݙے درس دا نوکر۔ اے درس دی نوکری کریسیں تے میں تیݙے گھر دی نوکری۔ حضور فرمائے، اماں جیڑھا کجھ آکھی، تیݙی ڳالھ منیج ڳئی، مونجھی تے پریشان نہ تھی، ونڄ توں گھر دی خدمت کر۔ اے ٻچہ، میں محمد دے درس دا نوکر، ہک دفعہ ایہو جیہا موقع بݨے، ایویں اماں ٻڈھڑی حضور دی بارگاہ جیویں کھاݨا چا تے ݙتس، مٹی والے برتن وچ پاݨی بھر تے ݙتس، اماں نال پیریں کنوں ٻہہ ڳئی ہے۔ حضور کھاݨا شروع کیتے، سئیں فرمائے، اماں 7 سال تیکوں گزر ڳئے، جے آکھیں میں نبی تیکوں گھر پڄواواں، اتھائیں رہندی ہیں، تیݙی اپݨی مرضی۔ آہدے، آقا میں چھٹی منگݨ نہیں آئی، میݙا ہک سوال ہے، پورا کرو چا۔ سئیں فرمائے، اماں ݙس، جیڑھا کجھ منگیں میں نبی تیکوں ݙیواں۔ آہدے، آقا، ہیں اپݨے لنگر دے وچوں ہک لقمہ تاں عطا فرماؤ چا۔ لقمہ ہک روٹی دا ہتھ تے پاتے۔ حضور فرمائے، اماں اے گھن۔ آہدے، آقا جے ݙیندے پئے وے، ولا میکوں اپݨے ہتھیں وچ نہ ݙیو، میں 7 سال نوکری دا بدلہ منگدی ہاں، ایہو لقمہ اپݨے مبارک ہتھیں دے نال میݙے منہ وچ عطا فرماؤ چا۔ اللہ دی قسم، کریم نبی نے اے نہیں فرمایا، اماں اے جیہاں حجتاں کیوں کھڑی کریندی ہیں؟ حضور ایویں اڳوں تے ہتھ کر، اوہو لقمہ اماں دے منہ وچ ݙتے۔ میݙے سئیں فرمائے، اماں، میں نبی ضامن ہاں، قیامت تک بھاویں توں ہی، بھاویں تیݙا خاندان ہے، جے تئیں اللہ ہیں لقمے دے صدقے، محمد عربی دی دعا دے صدقے، ساری تیݙی نسل کوں اللہ جنت عطا کریسی۔ کریم نبی دے کرم نوازی دے۔ ہݨ سݨ، جملہ بڑا عظیم ہے۔ عربی لجپال، 7 سال گزر ڳئے، حضور ہک دفعہ درس ٻیٹھے ݙیندن، نبی دا نوکر وی بھڄدا ہے، آقا، میں بڑا حیران ہاں، او جیڑھا ٻال ہا نا اماں بی بی the, او مسجد نبوی شریف وچ نفلی ٻیٹھا پڑھدا ہا، ایویں نفلی پڑھدیاں پڑھدیاں سم ڳئے، میں ڳیاں سینے تے ہتھ رکھے، ٻانہہ کوں ہتھ لاتے، معلوم تھیندے جو ٻال مر ڳئے۔ حضور فرمائے، صدیق بھڄدا ونڄ پتہ کر۔ صدیق اکبر جی فرمیندن، میں جو ڳیاں، ٻال دی روح پرواز کر ڳئی ہئی۔ میں عرض کیتی، آقا، ٻال وصال کر ڳئے، مر ڳئے۔ عربی لجپال فرمائے، بلال ونڄ میݙا در کھڑکا، اوندی اماں کوں اطلاع ݙے جو تیݙا پتر مر ڳئے۔ اللہ دی قسم ہے، 7 سال مسافری تے لاتس، جیکوں 7 سال دے بعد موئے پتر دی اطلاع ملی ہے، اماں دھاڑیں مار مار رووݨ پئے ڳئی ہے۔ حضرت بلال آہدے، اماں آ، حضور پئے سݙیندن۔ ایویں ٹردے ٹردے روندے روندے عربی لجپال دی بارگاہ اچ آ ڳئی ہے۔ آہدے، آقا، میں جیڑھے ملک چوں آئی ہاں، او سارا ملک دا ملک تہاݙا مخالف ہے، کوئی بندہ تہاکوں نہیں منیندا۔ میں کلہے ونڄاں پتر مروا تے، میݙے کنے لوگ پچھسن، توں تاں آہدی ہاویں جو رحمت والا نبی ہے، ہݨ تاں پتر مروا تے آئی ہیں۔ آقا، میں کیڑھے کیڑھے بندے کوں پاند ݙیساں؟ کرم نوازی فرماؤ، جیویں میں ٻچہ تہاکوں ݙتے، کرم نوازی فرماؤ چا، میݙے ٻچے کوں زندہ کر تے میݙے نال روانہ کرو۔ سئیں فرمائے، اماں، بے شک تیݙی ڳالھ کھری ہے، جے میں نبی دی بارگاہ اچ آہدی پئی، بھلا اے ݙسا، جیڑھے مر ونڄن، بھلا ولدے وی ہن؟ آہدی، آقا، نہیں ولدے، میں من گھندی ہاں، لیکن میں یقین آلی ہاں، جے تساں جیہے بندے ولواوݨ والے ہوون تاں مرݨ والے وی ول سڳدن۔ دل ٹھردا پیا کائنا؟ جے تساں جیہے بندے ہووے نا ولواوݨ والے، مرݨ والے وی ول سڳدے نے۔ حضور فرمائے، اماں ڄل۔ جتھ ٻال ستا پیا ہا، حضور ٻیا کجھ نہیں کیتا، اپݨی کملی مبارک، مزمل والی، مدثر والی چادر حضور ٻال تے چا سٹی ہے۔ اللہ دی قسم ہے، سرکار اپݨے پیر دی نوک ماری ہے۔ حضور فرمائے، ٻالا، میں مصطفیٰ تیرے نال الیندا، الیندا کیوں نہیں؟ سرکار نے تریجھی واری الائے، ٻال اٹھدا وی آئے تے محمد دا کلمہ وی پڑھدا آئے۔ دل ٹھر پئے۔ عربی لجپال دی بارگاہ وچ ٻڈھڑی بڑی خوش تھی ڳئی ہے۔ آہدے، آقا وݙے تہاݙے احسان ہن۔ سئیں فرمایا، اماں جیویں تئیں آکھے، میں مصطفیٰ تیری ڳالھ اونویں منی ہے، ورنہ ایکوں میݙے شہر دے وچ موت آ ڳئی ہے۔ اے وی بہت بڑا مقام ہا، میݙے شہر وچ کوں موت آوے، میں مصطفیٰ کوں جنت البقیع وچ دفن کروینا، اوندی جنت دی ضمانت ݙینا۔ اگر تئیں آکھے زندہ کر، میں نبی زندہ کیتے۔ اور ٻڈھڑی خوش تھی ڳئی ہے، آہدی کھڑی ہے، آقا لجپال نبی دے سݙیے تے وݨ دھرتی ݙال تے ٹر پمدن، بے جان پتھر وی پاݨی تے مجبوراں ٹال تے ٹر پمدن۔ توڑے شمس قمر ہن ڈیوٹی تے، قانون بدال تے ٹر پمدن۔ موئے ٻچڑے عامر جابر دے لجپال دی ڳال تے ٹر پمدن۔ جیندا دل ٹھریا ہووے ذرا ہتھ چا تے سبحان اللہ آکھے۔ ہݨ سݨی، بہت بڑا حضور دی محبت دا عظیم جملہ ہے۔ حدیث پاک دے وچ ہے کہ واقعہ بڑا مشہور ہے، لیکن رنگ ایندا وکھرا ہے۔ حضرت جابر سئیں کوں گھر والی آکھیا، بھلا تھی ایویں کر، ترائے ݙینہواراں تھی ڳئے، جنگ پئی تھیندی ہے، ایویں ٹردا ونڄ تے حضور کوں کلھیں کن دے وچ آکھیں، آقا، میݙے کنے پنج چھی بندے دے لنگر دا انتظام ہے، زیادہ بندے کوں نہ آنا ہے، ایویں پنج ست بندے کیتی ہے کن۔ حضرت جابر سئیں فرمیندن، میں ٹردیں ٹردیں حضور کلھے کھڑے ہن۔ میں ہولے ہولے کن وچ آکھیم، آقا، پنج ست صحابہ گھدی آؤ، میݙے گھر دعوت ہے، ترائے ݙینہواراں تھی ڳئے، آپ کھادا پیتا کجھ نہیں وے، میݙی گھر والی لنگر دا انتظام کریندی ہے۔ حضور فرمایا، جابر ڄل۔ جابر، میں ݙو قدم چاتم، میں اڄݨ اتھائیں ودا ہاں۔ سرکار فرمائے، اے لشکر والیو، سارے تیاری کرو، سارے کوں میݙے نوکر جابر دی دعوت ہے۔ جابر آہدے میݙے پیریں چوں زمین نکل ڳئی ہے۔ چھی ست بندے دے کھاݨے دا انتظام ہووے تے بندہ 1500 جیندے در تے پڄ ونڄے نا، چھی ست اچ جݙاں 10، 15 جو تھیوے نا، دعوت والا بلائی، تھوڑا جیہا لنگر تھوڑا تھوڑا کر ݙے، چھی ست کتھ تے 1500 کتھ۔ جابر آہدے میں کمبدیں کمبدیں گھر ڳیا، گھر والی کوں آکھیم، بھلا تھی، میں حضور کوں کن اچ آکھیم، لیکن حضور سارے لشکر کوں گھدی۔ ہݨ کیا کروں؟ توں وی ونڄ کتھوں کجھ ادھار گھن آ، میں وی وینداں کتھوں ادھار گھن آنداں۔ جابر دی گھر والی بڑی فراست مومنہ رکھݨ والی عورت ہئی۔ آہدے، جابر کہیں پاسے نہ ونڄ، ایہو لیلا 5-6 کلو والا ہیکوں ذبح کر، ایہو اٹا میں پکیندی آں، کہیں کوں نہ سݙ، اے سارا چئی ونڄیں سئیں دی بارگاہ اچ، آقا تساں ڄاݨو تے مہمان ڄاݨے۔ کہیں کوں نہ سݙ، کہیں پاسے نہ ونڄ۔ ارے خیال کریں، پنج ست بندے دی ڳالھ نہیں، 1500 دا لشکر اندا پئی، ہن وی ترائے ݙیہاڑے دے بکھے۔ ترائے ݙیہاڑے دا بکھا تاں آخر روٹی کھاندے نا سئیں۔ حضرت جابر آہدے، میں ہوں لیلے کوں ذبح کیتے۔ ہݨ حدیث دے لفظ تے علماء چدھار ٻیٹھن، ذمہ واری نال۔ جابر آہدے، جیڑھے میں لیلا کٹھم نا، ہک پتر میݙا سڄے پاسوں ٻیٹھے، ٻیا کھٻے پاسوں۔ میں گوشت بݨا تے ٻاہروں حضور دی انتظار کھڑا کرینداں، میݙے علم وچ کائنی۔ میݙے ݙوہائیں ٻچے، وݙا پتر چھوٹے کوں زمین تے سما تے اوہا چھری چا تے ڳچی تے رکھیس جو ابا لیلے کوں ایویں پیا ذبح کریندا۔ ڳچی کپ رکھیس۔ او خون جو جاری تھئے تے چھوٹا ٻال جیویں بھنے، کمرے دے اتے چڑھے، ویڑا تھی تے ڈھٹھا جو ہے، او وی ختم تے او وی۔ جابر دی گھر والی ایویں ݙوہیں لاشاں چا تے کمرے وچ رکھیس، ٻاہروں تالا چا ماریس۔ ہݨ توجہ طلب جملہ ہے۔ جابر آہدے، میں ݙٹھے حضور لشکر کوں گھدی تے آندے پئے۔ شریعت دا فتویٰ ہے، مرݨ والے دے گھر دا ترے ݙیہاڑا مہمان کھاݨا کھاوے، جائز کائنی۔ مہمان دا کھاݨا مرݨ والے دے گھر ترے ݙیہاڑا، اے شریعت دا مسئلہ ہے۔ ختم دا کھاݨا پہلی، ݙوجھی، تریجھی ݙیہاڑ تک جائز ہے۔ مہمانی دا کھاݨا مرݨ والے دے گھر ترے ݙیہاڑا جائز کائنی۔ اڄݨ تاں پہلی ݙیہاڑ ہے، حضور مہمان آن تھئے۔ ہݨ بانیٔ شریعت دے، سارا کجھ ڄاݨݨ والے حضور آ تے ٻیٹھن۔ فرمائے نے، جابر خیر ہے، پریشان ہے؟ جابر کوں پتہ کائنی جو میݙے گھر کیا معاملہ گزرے۔ جابر ہی ݙسیا، حضور، میں تاں 600 آکھن، تساں تاں 1500 بندہ گھن تے آ ڳئے، کوئی ڳالھ نہیں کیتی۔ سرکار فرمائے، جابر، ونڄ، جیڑھا کجھ تیار ہے، چئی آ۔ جابر آہدے چھوٹی جئی دیگڑی، پنج ست بندے دا کھاݨا تھی ڳیا۔ کنجیر دے وچ روٹیاں جیڑھیاں ہن چئی آیاں، حضور دی بارگاہ وچ رکھ ݙتیم۔ سرکار اپݨی او کملی مبارک روٹی